رشکے کوں کئی ڳالھ نہ کرو اے۔ ٹھیک ہے نا؟ انہاں دے رشکے کوں کئی ڳالھ نہ کرو، مہماناں دا رشکہ، ایویں کوئی مسئلہ تھی ونڄے، کل کوں آکھن بھئی کیا کیتے وے، تہاݙے مطلب دا نہیں ہے۔ ٹھیک ہے نا؟ ہاں، اݙائیں ویندے پئے بھورے شاہ۔ اوئے پترا، میں بھورے شاہ ویندا پیاں، دربار توں تھی تے آندا پیاں، کائنی میں سویلے ڳیا نا حمام تے، انہاں کوں فون کیتے، انہاں آکھیا جمعہ ہے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ ݙیہدے پئے وے گھر مہمان آئے ودن، رشکہ کھڑا ہئی، سویل دا مہمان اچ مصروف ہاسے تے ٹائم کافی تھی ڳیا، 12:15 the time تھی ڳیا۔ ہݨ تھوڑی جہی میں اجازت گھدی سے مہماناں کولوں، میں آکھیا بھائی تے دربار توں تھئے ہوں۔ دربار توں میں آکھیا حاضری لوائی ہوں، بابے ہوراں کولوں تھئے ہوں۔ ول خیر دا جمعے دا اتوں ٹائم تھیندا پئے، ول جمعہ پڑھدے ہیں۔ جمعہ پڑھ تے ول اوندے توں بعد ول جاݨے نا مہماناں کوں ٹائم ݙینے۔ الحمدللہ انہاں دے کھاوݨ پیوݨ دا سامان گھن تے ریڈی کر رکھے سے۔ ول جمعے توں بعد جمعہ پڑھ تے، تے جمعے توں بعد ول جاݨے نا انہاں کوں کھاݨا شاݨا کھویسوں تے آپ وی کھاݨا کھاسوں۔ بس ہݨ تیار تھئے ہیں، تیار تھی تے دربار توں تھینے تے بس ول اللہ ہی خیر کریسی۔ ہݨ موٹر سائیکل چھک تے ٻاہر آ تے کھڑا ݙتے سے۔ چھوہر دے پاروں کھڑے بھی آہدا کھڑا ہئی تے میں رلے آنا ہاں، لیکن آیا تاں نہ۔ میکوں لڳدا ایویں ہے او کائنا آسی، میکوں آپ کوں کلھے کوں ونڄݨا پوسی۔ چلو۔ اوئے آ حسن اوئے۔ کوئی نہ۔ چلو اللہ خیر کرے، میں آپ تاں ونڄاں، ساݙا تاں ول ایہو ہے۔ اڄ ہوا تاں گھلی کھڑی ہے، میرے یعنی کہ تیز دھپ ہی کائنی، بس موسم بہترین ہے۔ ساݙے چینل کوں جلدی، اے آ ڳئے دربار تے، ساݙے چینل کوں جلدی جلدی مارو سبسکرائب، تہاکوں پیر دی زیارت کراؤں تے ول چلدے ہیں اڳاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، خیر ہے؟ ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ الحمدللہ۔ فٹ فاٹ ہے؟ اے آ ڳئے دربار تے، بابے ہوراں دی زیارت کرینے، بابے ہوراں دی زیارت کر تے ول جیڑھا ہے اڳاں غستان وینے۔ اڄ قبر غستان سناٹے سناٹے، جمعے آلے ݙینہہ نا، عید آلے ݙینہہ نا تاں میلہ لڳا کھڑا ہئی۔ تے لیکن اڄ تاں کوئی شے نظر ہی نہیں آندی، کوئی بندہ ہی نہیں نظر آندا۔ بس او عید آلی ݙینہوار ہئی نا، وݙی ݙینہوار ہئی، ایں پاروں رش ہئی۔ جمعہ ہے اڄ، کیا پتہ صبح صبح آئے ہوون، مارکا تھی ڳئے ہوون۔ چلو، ساݙی حاضری لڳ ڳئی، دربار توں تھی گھدوسے، وݙیرے کولوں وی تھی گھدوسے۔ تے بس ہݨ چلدے ہیں گھر، ہک the time تھی ڳیا۔ تے گھر پڄدے ہیں، گھر توں بعد ول جمعے the time ہی تھی ویسی، ول جمعے تے وی انشاءاللہ جمعہ ہی پڑھدے ہیں۔ جمعے توں بعد ول ݙیہدے ہیں جیویں ہوسی، اللہ خیر کریسی۔ چل بھئی راݨی، تیکوں پچھاں موڑوں۔ لیکن غستان ہے سناٹا بالکل، یعنی کہ نا سکون ماحول ہے، کوئی شے دی آواز ہی نہیں۔ اے تاں سکون کرݨا ہووے تاں بندہ قبر غستان آ ٻہوے، وݙیراں کول پڑھی رکھے تے سکون وی کیتی رکھے۔ لیکن اڄ تاں موسم ݙاڈھا ہمدا ٹھڈوال بݨی کھڑی ہے۔ چلو، اے ایہو ݙے سرگٹ ݙے۔ نہ کر یار۔ تے ہک بوتل ݙے 2.25 لیٹر۔ کائنی، واقعی کائنی؟ اچھا۔ کلوک مکی پئی ہے؟ کیپسٹن ہے۔ نہیں، نہیں، کیپٹن کوں دفع مار۔ جیڑھے کیپسٹن پینے نا، انہاں کول لڳنا ہووے۔ بس والا اپݨی مرضی دی ڳالھ۔ آپاں لیٹ تے تاں نہیں ویندے پئے جمعے تے؟ کوئی نہ، کوئی نہ، ٹائم تے ویندے پئے۔ ہیں؟ ٹائم تے ویندے پئے۔ ٹائم تے ویندے پئے۔ جی۔ میکوں دربار تے دیر تھی ڳئی ہے۔ اچھا۔ تے ہیں وجہ توں میں آکھیا ول جاݨا نا۔ ول جھٹ دکان تے دیر تھی ڳئی، او ذرا بوتل شوتل گھنݨی ہئی نا۔ حسن ریڈی تھی ڳیا ہے، میں وی ریڈی تھی ڳیا ہیں۔ جمعہ ویندے پئے ہیں، سارے دوستاں کوں جمعہ مبارک ہووے۔ تے آؤ ول چلو سارے جمعہ پڑھوں۔ اساں تاں تیار تھی تے حسن تے میں ویندے پئے ہیں۔ تے اللہ خیر کرے۔ مولوی ݙٹھے وے ریڈی تھیا کھڑے۔ اساں ہی پڄدے ہیں۔ فصل ماشاءاللہ پکا کھڑے، بس ایویں ڄݨ نا ڳیݨویاں ݙیہاڑاں ہن۔ چار ݙیہاڑاں، پنج ݙیہاڑاں، چھی ݙیہاڑاں۔ تے فصل آ ڳیا، کݨک کٹیجݨ والی۔ تے جیڑھا حالات بݨا کھڑے ریٹ والا، خرچے پورے تھیسن کانا۔ جیڑھا ریٹ بݨائی کھڑوتے نا، 32، 3300 روپیہ کݨک the rate ہے۔ 32، 3300 روپیہ کوئی ہے کݨک the rate ہے بھئی اتنا، یعنی کہ ڈی اے پی دی بوری 16000 روپے دی ہے۔ تے کݨک the rate 32۔ تے ول کے خرچے نہیں پورے تھیندے۔ اللہ برکت گھتیسی، باقی ہݨ ڄݨ نا۔ اللہ خیر ہی کریسی، جیڑھا نصیب لکھے نا، او تاں ملسی۔ تے ملسی ضرور، دیر سویر نال ملسی ضرور۔ اللہ برکت گھتیسی۔ تے انشاءاللہ اللہ خیر کریسی۔ تے باقی جیڑھا ہے، کیا ناں سݙیندے نو یار۔ اللہ دل حسن۔ سکوٹر لنگھدا پئے تے لنگھݨ ݙو، سکوٹر والے کوں آپاں کے کرݨا ہے بھئی، یعنی کہ نا، کیویں؟ آؤ نا، آؤ نا، تساں آؤ۔ ہاں، اے ݙساؤ، جمعہ کیویں گزرا؟ جمعہ ماشاءاللہ بہت اچھا۔ الحمدللہ۔ بہترین، زبردست۔ بہترین۔ خوش قسمتی ہے سائیں ساݙی۔ ایویں نا۔ کہ اللہ پاک نے ساݙے نصیب جمعہ عطا کیتا۔ ہاں، اے ݙیکھ نا، اے ݙساؤ نا، اپݨا کیڑھی جا ہے ملتان توں پروں؟ بن بوسن؟ بن بوسن توں اڳاں جھوک وینس۔ جھوک وینس، اتنا سفر کیتے وے، 200 کلومیٹر۔ 200 کلومیٹر، الحمدللہ۔ ایویں ڳالھ ہے نا؟ بالکل، بالکل۔ تے لیکن اے سوچ وچار اچ ہائی بھئی اپݨا اتھے کر ساݙے کول آوݨا تے بھئی جمعہ یعنی کہ پڑھݨ تے ایندا ہائی کوئی سوچ وچار؟ پتہ وی کون ہائی سائیں۔ ہیں؟ پتہ وی کون ہائی۔ لیکن ڳالھ ہے نا۔ لیکن نصیب جیڑھا ہے نا سائیں، اتھوں بس اے ساݙے نصیب اتھے لکھا پیا۔ تہاݙا نصیب لکھا پیا ہے۔ جمعہ یعنی کہ نا تساں ساݙے کول خیر پور ٹاویں والی پڑھݨا۔ جی، جی، بالکل، خیر پور ٹاویں والی، بالکل۔ بالکل، بالکل، بالکل صحیح ہے، صحیح۔ ایویں نا صحیح۔ بالکل، بالکل۔ چلو، اچھی ڳالھ ہے یار، ڳالھ ہے۔ نصیباں دی ڳالھ ہوندی ہے۔ بالکل صحیح، بالکل صحیح۔ تے زندگی دا تاں پتہ کائنی۔ کوئی پتہ نہیں، بالکل، کوئی شک نہیں۔ تے ڳالھ اے، چلو، اے یادگار ہوسی، اے میرے کول تہاݙا ثبوت ہوسی۔ ثبوت ہوسی، کوئی شک، کوئی شک نہیں، کوئی شک نہیں۔ بالکل صحیح۔ جمعہ پڑھ ڳیا۔ تے رستہ ݙیو بھائی اوئے۔ تے الحمدللہ سائیں۔ اڄ موسم ہی ݙاڈھا عمدہ ہے۔ موسم بڑا پیارا ہے سائیں، الحمدللہ۔ موسم ہے، ہݨ بھائی، اے ہک یادگیری ہے، جمعہ پڑھ کے کݨک وی وڈھی ہے۔ ہاں، کݨک تاں ول ہݨ ڄݨ نا پچھلے ٹائم چاوݨی ہے تے کݨک وڈھݨی، او ویڈیو اساں ہاں، ݙاتری چویساں نا، تہاݙے کولوں کݨک وڈھویساں۔ جی، ماشاءاللہ۔